مصطفیٰ کے بعد کوئی نبی نہیں، میرے مصطفیٰ کے بعد شیر خدا نہیں ہے، کوئی مرتضیٰ کے بعد کوئی نبی نہیں ہے، میرے مصطفیٰ کے بعد نہ ہے حسین و حسن سے نا فاطمہ سی ماں ہے، کوئی فاطمہ کے بعد نا فاطمہ سی ماں ہے، نہ ہے کسی عباس تیرے نام کو میں اپنے خون سے پہلے لکھوں، پہلے وفا کے لکھوں، یا لکھوں میں وفا وفا کے لکھوں، یا لکھوں میں وفا کے بعد شبیر کہے کہ بھائی بلاتے رہے اسے، کیا سوال کرے اس عطا کے بعد، اور کیا سوال کرے اس عطا کے بعد، دشیر ملاحظہ ہو کتنا حسین گھرانہ ہے، کتنا سخی گھرانہ ہے کہ قاتل کو بھی عطا کیا کیا شیبت حضور نے، کہ جب مولا علی کو پتا تھا کہ یہ قاتل عبد الرحمن ابن ملجم مجھے قتل کر دے گا تو اس کو شربت پلایا، پتا تھا کہ قاتل ہے، سخاوت دیکھیے، قاتل کو بھی عطا کیا شربت حضور نے، اتنا کرم ہے مومنو اتنی جفا کے بعد، اتنا کرم ہے مومنو اتنی جفا کے بعد، جیسی پڑھی حسین نے تیروں کی چھاؤں
जैसी पढ़ी हुसैन ने तीरों की छांव में, ऐसी नमाज फिर ना हुई कर्बला के बाद, ऐसी नमाज फिर। और शेर सुनिए, दरबार शाम में कहा ज़ैनब ने सुन यज़ीद, दरबार शाम में कहा ज़ैनब ने सुन यज़ीद, डरते किसी से हम तो खुदा के बार डरते नहीं हैं, हम तो किसी से खुदा के बार कोई नबी नहीं है मेरे मुस्तफा के बाद, शेरे खुदा नहीं है कोई मुर्तजा के बाद, कोई ही नबी नहीं है मेरे मुस्तफा वाशुकी।